السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جے ناظرین ویڈیو دسی رہیا چکسواری آزاد کشمیر، ضلع میرپور، تلواڑہ روڈ۔ ناظرین، اے روڈ ہے سابقہ امیدوار قانون ساز اسمبلی حلقہ نمبر 2 چکسواری عظیم بخش چوہدری صاحب، انہیں روڈ جیڑی ہے۔ اس ویلے ناظرین جیڑی اے روڈ ہے، اے ایسر بائی پاس روڈ بنتی ہے۔ اے وی جناب عظیم بخش چوہدری صاحب نی کاوش نال ماشاءاللہ کم شروع ہویا سی۔ ناظرین، عظیم بخش چوہدری صاحب مسلم لیگ نون نے عہدیدار سن۔ انہاں نی جس ٹائم حکومت سی، اس ٹائم اے منظوری ہوئی سی اس سڑک نی۔ جیڑی چوہدری صاحب نی روڈ اپنی جائی رہی ہے، اے ماشاءاللہ انہاں نی حکومت سی، اس دور وچ اے عہدیدار سن۔ ماشاءاللہ بہت خوبصورت کم ہویا سی۔ آزاد کشمیر نیاں میں ماشاءاللہ بہت سڑکاں تکیاں، لیکن ایک واحد سڑک ہے ماشاءاللہ، اس نے پر بہت اچھا کم ہویا سی۔ ناظرین، اج جیڑی ویڈیو بنانے نا مقصد اے ہے، اے جیڑی روڈ سی نظر آئی رہی ہے، ایسر بائی پاس روڈ بنتی سی، اے وی چوہدری عظیم صاحب نے منظوری کرائی سی۔ اس نا جیڑا سٹارٹنگ کم ہویا، بہت اچھا ہویا سی، لیکن اس ٹائم دسی رہیا لک تساں کی، او جیڑے سائیڈ نال بارڈر لائی رہے ہیں۔ ناظرین، اس تکی سکنے بارڈر تقریباً 1 فٹ جیڑا چیڑا لگا ہے، 6، 6 انچی۔ جیڑے ٹھیکیدار نا ملازم کوئی آخنا سی کہ 6 انچی تھلا مال پیا، لیکن ماڑی سوچ مطابق ناظرین، اے 2، 2 انچی مال پیا ہے۔ کم بہت ناقص ہے۔ عوام علاقہ درخواست وی دی رہی سی اس کم بند کرنے منیاں، عظیم صاحب نے کم بند کری اوڑیا سی۔ شکریہ، جزاک اللہ۔ ناظرین، عوام علاقہ نا مطالبہ ہے کہ اس سڑک کی جیڑی بارڈر لائن دتی گئی ہے، او وی تھوڑی بڑی لاں۔ پلس ناظرین، جیڑے ٹھیکیدار نا ملازم آخی رہیا کہ 6، 6 انچی مال پیا کنکریٹ ہے۔ ناظرین، اس نے اپروں اگر کار کوئی گزرے، او ڈیمیج ہوئی سکنا ہے۔ اس طرح ناظرین، ٹرک وی، ٹریکٹر وی، جیڑی کوئی ضرورتاں، السلام علیکم۔ سڑک کی کم مکمل کراں تاکہ عوامی علاقہ السلام علیکم بھائی جان۔ آخری میں ٹھیک ہو بھائی جان؟ صحت پاک ٹھیک رہنی ہے؟ اچھا جناب، تساں تے کم کرنے سو۔ اچھا سر، ایہہ گل بہت جیڑا ادھر چھپائی جی، 1 منٹ سنو، 1 منٹ ایسا قیمتی ہے، پلیز۔ امید کرنا مزید اچھا کم۔ سر جیڑا، اے جیڑا فرش بایا سو تھلے، جی، جی۔ اے کتنے انچی ڈونگا بایا تے کتنی اس نی لمبائی وچ بایا؟ اے سارا 6 انچی ڈونگا ہے۔ جی۔ تے ایہدی چوڑائی ہے جیڑی فٹ۔ فٹ ہے؟ ہاں۔ ٹھیکے اتنا لکھیا سی؟ جی سر، ٹھیکے تے نہیں لکھیا۔ ٹھیک ہے، ٹھیکیدار صاحب ناں کیا ہے؟ ٹھیکیدار خالد صاحب۔ جی؟ خالد۔ خالد صاحب، شکریہ، جزاک اللہ۔ اے ناظرین، انہاں آخیا کہ 6 انچی اے مال بایا۔ اے 6 انچی ناظرین بانے آں۔ اے تکی سکنے ناظرین ماڑا ہتھ۔ اے ماڑے حسابے نال 2.5 انچی وی نہیں۔ پلس ناظرین تساں تکی سکنے ہو، اے فٹ بایا نا۔ اے فٹ ہوئی جانا ناظرین۔ اے 4 انگلاں۔ ٹھیک ہے ناظرین، اے سڑک ہے۔ اے ناظرین سڑک ہے۔ اے دے اک گٹھ چار۔ ٹھیک ہے ناظرین، اے دس سکنے ہو۔